مزن وزیر محمد شہباز شریف ءِ سروکی ءَ کوئٹہ ءَ ایمنی ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ ڈپٹی مزن وزیر اسحاق ڈار، گورنر بلوچستان میر جعفر خان مندوخیل، بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ ہوار بنجاہی وزیر ہوار بوتگاں۔ چیف سیکرٹری بلوچستان ءَ دیوان ءَ صوبہ ءِ ایمنی ءِ جاورھال ءُ سرکاری گامگیجانی بابت ءَ بریفنگ داتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ بلوچستان ءِ سیکورٹی جاورھال ءُ صوبہ ءِ دیمروی ءِ بابت ءَ تران کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، قلات ءَ گوستگیں روچ ءَ دلپدردیں ویلے پیش اتکگ، 18 ورنا بیران بوتگ انت، مارا وتی درستیں توانائی یکجاہ کنگ ءُ ناشرکارانی مقابلہ کنگی انت۔ اے فرق ءُ پیر ءِ سیاست کنگ ءِ وھد نہ انت۔ مروچی راج چیلنجانی دیمپان ءَ، ایشی مقابلہ کنگ ءِ ضرورت انت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، پاکستان ءِ ہلاپ پندل سازگ بوگ ءَ انت، مارا ہوشیار بوگی انت۔ قلات ویل ءَ ہواریں عناصر سزا دئیگ باں، اگاں جیڑہ گوں گپ ءُ تران ءَ گیشی گیوار بنت، جوانیں گپے، اگاں کسے گپ ءُ تران کنگ نہ لوٹیت، آئی ءَ جنگ ءُ چوپ ءِ اجازت دئیگ نہ بیت۔ ریاست ءِ رٹ ہرچ وڑ ءَ برجاہ دارگ بیت۔ پنجگور ءِ تاراپ ءِ جاوید چوک ءِ نزیک ءَ سلاہ بندیں گاڑی سوارانی تیرگواری ءَ عبدالرحمان ولد شوکت بیران بوتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ انت، پنجگور ءِ دمگ گرمکان ءِ جاہمنندیں عبدالرحمان وتی فیملی زالبول ءِ ہمراہ تار آفس روڈ ءِ سرا پکوڑہ ءِ دکان ءَ چیز زورگ ءَ بوتگ۔ قلات ءَ برفباری ءِ بندات بوگ ءَ گوں سارتی ءِ زور گیش بوتگ۔ درجہ حرارت -5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ قلات ءَ کم ءَ کم ءَ برفگواری ءِ رد برجاہ انت۔ دومی نیمگ ءَ لین ءِ بے جاریں لوڈشیڈنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ نصیر آباد ءَ ضلعی انتظامیہ ءُ محکمہ اسپورٹ ءِ نادلگوشی ءِ سبب ءَ شہید عبدالغفار سیال کرکٹ گراؤنڈ سالے ءَ گیش انت کہ محکمہ پی ایچ ای ءِ پرشتگیں آپ ءِ لائن ءِ سبب ءَ آپ ءَ پر انت۔ چہ ایشی ءِ سبب ءَ ورنا کرکٹ ءِ لیب ءُ گوازی کنگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ اوستہ محمد ءَ ایریگیشن اسٹاف ءِ نااہلی ءُ بے پرواہی ءِ سبب ءَ فیض آباد شاکر ٹل ءِ زمیندار ءُ دہکانکارانی گندم ءِ تیاریں کشار ءَ آپ نہ رسگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، گندم ءِ کشار تیار، بلے کشار ءَ آپ نہ رسگ ءَ انت، چہ ایشی ءِ سبب ءَ مارا تاوان بوگ ءَ انت۔ پاکستان ءَ جنوری ءِ گڈسر ءَ ناشرکاری ارشاں 42 درسد گیشی ریکارڈ کنگ بوتگ۔ سیکورٹی آپریشن ہم تیز کنگ بوتگ۔ رپورٹ ءِ ردا جنوری ءَ ناشرکاری ارش ءُ سیکورٹی فورسز ءِ آپریشن ءَ چہ 245 مردم کشگ بوتگ۔ ایشانی تہا 185 ناشرکار، 40 سیکورٹی کارندہ، 20 لس مہلوک جنگ بوتگ۔ بلوچستان ءَ ارشانی تہا گیشی اتکگ۔ بلوچستان ءَ 24 ارشاں 26 مردم کشگ بوتگ۔ سانگھڑ ءِ دمگ گوٹ اللہ بخش جنیجو ءَ ہوار 20 گوٹانی مردماں وتی چکاں پولیو ترمپ وارینگ ءِ بائیکاٹ کتگ۔ آہاں گوشتگ، دانکہ مئے گوٹ ءَ گوستگیں وہد ءَ جم بوتگیں آپ کشگ نہ بیت، ما وتی چکاں پولیو ترمپ نہ وارینیں۔ زہرشانی کنوکاں گوشتگ، لہتے ماہ پیسر ڈپٹی کمشنر سانگھڑ ءَ میتگ ءَ چہ آپ ءِ کشگ ءِ وعدہ کتگ، بلے انگت ءَ آپ کشگ نہ بوتگاں، مئے مال ءُ دلوت مرگاں، تیوگیں ملک ہار ءِ ندارگ پیش دارگ ءَ انت۔ کراچی ءِ دمگ گلشن ضیاء الطاف نگر بنکی آسراتی ءَ زبہر انت۔ دمگ ءِ جاہمنند جتائیں پریشانی ءُ تکانسری ءِ آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت، وہدے گچین کاری نزیک باں مئے گورا نوکیں مردم کایاں، بلے اے وہد ءَ ما جنجالانی آماچ ایں، کس مئے گورا آیگ ءَ تیار نہ انت۔ جیکب آباد ءَ سلاہ بندیں ڈونگاں دکان ءَ لٹ ءُ پل کتگ، ڈونگی ویلانی ہلاپ ءَ مہلوک ءَ مزن دگ بند کتگ۔ زہرشانی کنوکاں مزن دگ ءِ سرا اناج منڈی ءِ نزیک ءَ ٹائر مان داشتگ، زہرشانی کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، ڈونگاں تاجر عطا محمد کارانی دکان ءَ پترتگ، یرگمال جوڑ کتگ، سامان دزی کتگ انت۔ کراچی دمگ ملیر ءَ دریائے سندھ ءَ شش نوکیں کنال جوڑ کنگ، کارپوریٹ فارمنگ، و ارسا ایکٹ ء ترمیم ء ہلاپ ء عوامی تحریک ء نیمگ ء روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، دریائے سندھ ء آپ ء دزی کنگ ء منصوبہ جوڑ کنگ بوگ ء انت۔ اے کنال منصوبہ کالا باغ ڈیم ء چہ گیش خطرناک ثابت باں۔ پیپلز پارٹی ء شش کنالانی منظوری داتگ، گوں سندھ ء مہلوک ء دھوکہ کتگ۔ سندھ ترقی پسند پارٹی ء چیئرمین ڈاکٹر قادر مگسی ء گوشتگ، دریائے سندھ ء شش کنال جوڑ کنگ ء 6 کروڑ سندھ ء مہلوک پہ پٹ ء آپ ء ورگ ء تلوسی۔ سندھ ء ودانیت ء سرا حملہ ہچ وڑا قبول کنگ نہ بیت۔ سندھ ء سروزیر مراد علی شاہ ء گوشتگ، مزن وزیر ء گوشتگ کہ federal board of revenue corruption ء گڑ انت و ایف بی آر ء وتی ناکامی ء را پژدر کنگ ء ہاترا گوشتگ کہ زرعی شعبہ ٹیکس نہ دیاں۔ سندھ اسمبلی ء گوں تران کتگ، آئی ء گوشتگ، ایف بی آر انچوش کہ دگہ جاہاں بے سوب بوتگ، ادا ہم بے سوب بوتگ۔ بنجاہی ہزانگ ء وزیر محمد اورنگزیب ء گوشتگ، ریونیو گیش کنگ ء واستہ ہمک سطح ء کیپیسٹی گیش کنگ لوٹی۔ اسٹرکچرل ریفارم ء واستہ گامگیج زورگ ء انت۔ زرعی انکم ٹیکس ء بل صوبہ ء چہ پاس بوگ ء انت۔ پنجاب و سندھ ء بل پاس ہم بوتگ۔ ایف بی آر ء تہا اصلاحات ء عمل برجاہ انت۔ سندھ کابینہ دیوان ء ایگریکلچر انکم ٹیکس 2025 ء منظوری دئیگ بوتگ۔ بنشون ء ردا زرعی ٹیکس ء نفاذ ء منظوری ء سرا سروزیر سندھ مراد علی شاہ ء را کابینہ ء دیوان ء ہڑوکی دیمپانی بوتگ۔ گیشتریں باسکاں اے ٹیکس صوبہ ء تہا بنجاہ ء دزمانجنی قرار داتگ۔ مزن وزیر محمد شہباز شریف سی ایم ایچ کوئٹہ ء سر بوتگ۔ مزن وزیر قلات و بلوچستان ء ایدگہ ضلعاں ناشرکاری ء گوما دلیری ء گوں جنگ ء وہد ء ٹپی بوتگیں سیکورٹی فورسز ء اہلکارانی عیادت کتگ۔ مزن وزیر ء تران ء گوشتگ کہ بلوچستان ء تہا رستر و بدکاری شنگ کنوکیں عناصر بلوچستان ء دیمروی ء دژمن انت۔ کوئٹہ ء انسداد پولیو مہم یک روچے ء ہاترا معطل دارگ بوتگ۔ ترجمان ایمرجنسی آپریشن سینٹر ء ربالکار ء ردا بلوچستان ء ایدگہ 35 ضلعاں پولیو گر ء دار ء مہم بندات کنگ بوتگ، چوشکہ کوئٹہ ء انسداد پولیو مہم بندات کنگ بیت انت۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ء گوشتگ کہ پیکا قانون ء چہ آزادی اظہار رائے تحفظ بیت۔ پیکا قانون سرا زہرشانی چے گپیگ انت؟ پیکا قانون سرا زہرشانی چے گپیگ انت؟ لاہور ء مراگش ء تران کتگ۔ بنجاہی شنگکاری وزیر عطا اللہ تارڑ ء گوشتگ کہ پیکا ایکٹ ء دنیا ء گہتریں طریقہ اپنائینگ بوتگاں۔ سوشل میڈیا ء ہترہاں دارگ ء واستہ اے شریں گامے۔